ملامت۔ نبشتہ کار جے ایم آزات۔ نوں منی زاماتی ءَ را ماہے سرجم ات ءُ مات ءُ گوہار منا زور پر دیگ ءَ اتاں کہ سور کن، بلے منا ہچ دل ءَ نہ ات انگہ اے سور کہ چہ منی زاماتی ءَ پد سیمو گوں من رابطہ کنگ ءَ ات ءُ من لوٹتگ ات کہ وہد ہمے وڑا روان بکن۔ دگہ نوکتریں بدلی یے مئیت زند ءَ۔ بلے مات ءُ گوہاراں ہمک ہپتگ منا کڈن کتگ ات کہ نوں سور کن۔ چیا شیرین ءَ را بزگ کتگ، مئے لوگ یک جاگہاں، بزگ تئی دیما کپت نہ کن۔ بلے من بس گوشتگ ات ہیر بیت ءُ ہیال کتگ ات کہ شیرین نوں منا گندیت، گوشان ءَ، مان پوشان ءَ، دھدئی ءَ لوگ ءَ پتریت۔ روچ ءَ دکان ءَ، شپ ءَ گوں سیمو ءَ دمانے ءَ گپ ءُ مات ءُ گوہار ءِ گوش ءُ گوہانی تہا وہد وتی جلک ءَ چرینان ات۔ منی زاماتی ءِ دومی سال ءَ یک سرشپے منی مات منی کوٹی ءَ اتکگ ات ءُ چہ راہ ءِ دنیائی گپاں پد گوشتگ ات ئے کہ منی چک، من میریں، تو نوں سور کن ئے؟ من ابید چیزے جیڑگ ءُ پکر کنگ ءَ گوشتگ ات کہ اماں، شما وتی تیاری ءَ بکن ات، من تیار اوں۔ کدی کہ تو گوش ئے ہما روچ سوریگ ایں۔ ہمے وہد ءَ منی چم مات ءِ سر ءِ دیمی نیمگ ءِ ماش ءُ کنگیں موداں سک اتاں کہ گوں اے پسو ءَ مات ءَ منا ہمبازتگ ات۔ مات ءِ ہمبازگ ءِ لذت تاں مروچی ہم مجگ ءِ تہا شیرکنیں یاتے، بلے ہچ وشی پہ مدام نہ بیت۔ اگاں مدامی پش کپیت، گڑا بس وشیانی شیرکنیں یات ءُ یاتانی شیرکنی ہم زپت ءُ تہل انت۔ بلے یات ءُ گیرانی تہلی چہ وتا سندگ نہ بیت، پہ مدامی ہمراہ بیت۔ من پدا ٹیلپون ءِ تہا سیمو ءَ را ہال داتگ ات کہ نوں سور ایں۔ ءُ آئی ءَ چست ءَ گوشتگ ات، ہاں، صبر نہ بیت بزاں۔ شیرو چہ من گیش بوت، تماشا کن ات، ترا وتی درور رستگ۔ من حیران بوتگ اتوں ءُ من گوشتگ ات کہ اے چونیں گپاں؟ من پہ کئے گوشگ ءَ دل ءِ سر ءَ سنگے ایر کتگ ءُ ہئو کتگ۔ نوں کہ من مات ءَ را ہئو داتگ، نوں تو اے گپ ءَ کن ئے؟ شریں، اگاں تئی گپ اش انت، گڑا اے سور ہچبر نہ بیت۔ آئی ءَ کندتگ ات ءُ گوشتگ ات کہ مزاک کن ئے۔ تئی سور ءَ درستاں گیشتر ناچ من کنیں، من ءَ لوٹ ئے نا؟ من ملور ملور ءَ گوشتگ ات کہ ترا وش بیت منی ستائینگ نا؟ آئی ءَ پدا کندتگ ات ءُ پہ مہر گوشتگ ات، ہاڈال۔ ہمے وڑا وہد گوں سور ءِ تیاری ءُ یکبرے پدا گوں منی دکان ءِ ذمہ واری ءَ جنزان ات۔ اے وہد ءَ درستاں چہ زیباتریں چیز منی مات ءِ لنٹانی سرا بچکند ات، بلے منا استا گیر آہگ ءَ ات۔ یک رندے من استا ءِ کڈک ءَ شتگ اتوں ءُ آرا ہال گون ات کہ لہتے ورناہ ءَ جار جتگ ءُ گوشتگ، ما یک گلے ٹہینیں ءُ مئے گل ءِ کار وتی راج ءِ نیمگ ءَ دست بندی کنگ ءُ زر مچ کنگ انت پہ بے وسیں نادراہانی علاج ءَ۔ استاد داسے ءَ تینز کنان ءَ گوشگ ءَ ات، نوں راج سد کنان ءَ۔ اگاں راج ہمے وڑ ءَ ہر پڑ ءَ وتی ہمکوپگی ءَ پیش بداریت، گڑا باندات الم روژنا بیت۔ من پیسر ءَ برے برے گوشتگ کہ ما باید چہ نشہیاں در بہ بریں کہ تپاکی چی یے۔ ہمے وہد ءَ ناکو نیک سال بوکگی جتگ ات، گڑا استاد کمو چک جتگ ات، موت مجینتگ ات ءُ پدا گوشگ بندات کتگ ات۔ پہ دل واجہ، من ایوک ءَ نشہی تپاکی ءَ دیستگاں کہ مڑاں، کوکار کناں، برے برے جنوکائی ہم کناں، بلے وتی مقصد ءِ واستا پدا یکجاہ بنت ءُ ہوار وتی مقصد ءِ دمبا تچاں۔ ہر کس یک تشے نشہی ءَ درا بجاں، الم گوں وتی ہمراہ ءَ بہرے کنت۔ آ جتائیں گپے کہ آیانی مقصد بیکار ءُ پچکیں مقصدے۔ آیانی تپاکی وتی جاہ ءَ ہم یک درورے۔ بلے نوں من ناامیت نہ اوں، بلکیں آؤکیں ورنا تپاکی ءِ ڈیوا ءَ روک بہ کناں۔ دکان ءِ گیروشگی، سیمو ءِ گوما تران، منی لوگمان ءِ شادہی ءُ مات ءِ لنٹانی بچکند ءُ منی سور ءِ چک چک برجاہ اتاں کہ منی پت ءَ را نادراہی ءَ گور جتگ ات۔ یکبرے پدا تب، مئیل، جاور درست مٹ بوتگ اتاں۔ من گوں پت ءِ نادراہی ءَ گیروشگ اتاں۔ اسکول ءِ موکلانی وہد ءَ کستریں برات دکان ءَ شتگ ات۔ اے دگہ وہد ءَ دکان گوں بچکاں یلہ ات۔ بازیں تچ ءُ تاک، ملا، میا، ڈاکٹر کتگ ات، بلے پت انگت ہما یکیں وڑا ات۔ چپیں نیمگ ءِ پاد ءُ دستاں کار یلہ داتگ ات۔ دپ ءِ چپیں نیمگ ءَ چوٹ ات۔ اے وہد ءَ گوں سیمو ءَ منی گپ کم بوگ ءَ ات۔ دو ءُ سے شپ ءِ سرا نوں یک برے، بلے شیرین منی دیم ءَ کپگ ءَ ات۔ برے من پترتوں پت ءِ کوٹی ءَ، آ ہمودا ات۔ برے برے من پت ءِ ہزمت ءَ لیٹینگ یا کپچہ ءِ سرا ورگ دپ ءَ دیگ ءُ چوناہا آئی ءِ کرا نندگ ءُ آئی ءِ پادانی پرنچگ ءَ گیروشگ اتوں۔ آ گوں منی مات ءِ ہمراہی ءَ پترتگ ات ءُ منی پتے چارتگ ات۔ پت ءِ نادراہی ءُ سیمو ءِ گوما گپ نہ بوگ، مات ءِ بیگواہیں بچکند ءُ لنٹانی سر ءِ تلکاریں ابیتکی ءِ موسم ءَ اگاں چیزے من ءَ ایمن کنگ ءَ ات، آ شیرین ءِ تلسیں دیم ءِ سر ءِ تالانیں لج ات۔ گڈسرا مئے سر یک ملائیگ ءَ کپتگ ات، ایشی ءَ پت ءَ را کمو دم کتگ ات۔ آپ دم جتگ داتگ ات ءُ تیل پہ مالشت ءَ دم جتگ ات ءُ گوشتگ ات ئے، 40 روچ ءَ اندر ءَ کن ات، انشاءاللہ شر بیت۔ ما ہمے وڑ کتگ ات ءُ پت ءِ تب گہتر بوان بوتگ ات، تاں وتی پادانی سرا گشتگ ات۔ یک برے پدا منی سور ءِ ہیا دہ بندات بوتگ ات۔ نوں گوں سیمو ءَ گپ ءِ وہد ءَ من ءَ شیرین ءِ گردیں دیم ءِ سر ءِ لج گیر آہگ ءَ ات ءُ باز براں من ہنچو ہما لج ءِ رند پداں سرجنان بوتگ اتوں کہ سیمو ءِ بازیں ہلو ہلوے ءَ من ءَ پچ درائینتگ ات ءُ من گوشتگ ات، تئی توار ہمائی نیاہگ ءَ بوتگ۔ ءُ آئی ءَ گلگ کتگ ات کہ تئی ہیال مرچاں ادا نہ انت۔ تو واجہ منیگی نہ ئے، نوں تئی سوریں واجہ، ترا پریے رستگ، من ءَ چون کن ئے؟ سیمو ءِ اے گلگ زاریانی وہد ءَ من ءَ شیرین ءِ سرا بد اتکگ ات، بلے دست ہچ ءَ نہ رسگ ءَ ات کہ نوں منی پشت کپتگیں زند ءُ واہگ گوں شیرین ءَ بندیگ کنگ بوہگ ءَ اتاں۔ اے منی مات ءِ واہگ ءِ ہمراہی ءَ وت سیمو ءِ واہگ ات۔ اے گپانی گیر آرگ ءَ پد من ءَ پدا شیرین ءِ وت ءَ مانپوشتگیں سریگ ءُ چہ منی دیم ءِ گوزگ گیر اتکگ ات۔ ہمے ہیال ءُ وشی ءُ تہلیانی تہا تاں ہمے روچ اتکگ ات کہ شیرین پہ من جلہ کنگ بوہگ ءَ ات ءُ سیمو چہ من ہمے مساماں گرگ ءَ ات کہ سور ءَ پد من ءَ بے ہال نہ کن ئے۔ تئی زندگی ءُ دل ءِ تہا منی حق مدام برجاہ بیت۔ ءُ تئی اولی مہر ءِ بسات ءَ تئی سرا ہمک حق اول منی بیت ءُ من چہ آؤکیں زند ءُ جاوراں ناآژنا سور ءِ تیاری ءُ تچ ءُ تاگانی دمبرتگی ءَ بس سوگند وران اتوں ءُ آئی ءِ ہمک گپاں منان اتوں۔ مئے لوگانی کش ءِ پٹ ءَ چار دار مک کتگ ات، ستارہ ءُ لیٹ جتگ ات، ڈیک چالو اتاں۔ دارانی آتراپ ءَ تگرد پچ کتگ ات۔ مردم ٹولی ٹولی ءَ نشتگ اتاں ءُ ڈیگ ءِ دیم ءِ ناچیاں چارگ ءَ اتاں۔ نزیکیں عزیز لہتے ناچا ات، لہتے گوں چاہ ءُ آپ ءَ گٹ ات ءُ مستریں گوں اتکگیں مہماناں دلگوش ءُ شرپ دیگ ءَ مشکول اتاں۔ چہ لوگ ءِ چوڑگ ءَ گپتگ ات، تاں اے ڈیگ ءُ دیوانی پتر چہ لوگ ءَ اندر کتگ اتاں ءُ لوگ ءَ جتا یک ریڈیوے چالو ات۔ منی گہار ءُ ناکوزات، تروزات چہ گل ءَ الولو جنگ ءَ اتاں۔ من ہما ڈیگانی آتراپ ءِ تگردی ءِ سرا گوں وتی مارکیٹ ءِ مردماں نشتگ اتوں کہ من ءَ ناکو ءَ توار کتگ ات، بیا ہنی ایں۔ تو دوشی ہنی نہ کتگ۔ مرچی و شپ ءِ نام ہنی بندیں۔ پیشا مارا لوجتگ اش، شما مرچاں ہنی نہ کن ات۔ بلے بیا، چنکی لنکک ءَ ہنی کن، مات ءُ گہارانی دل وش بیت۔ من ہچ نہ گوشتگ ات، رہ کپتگ اتوں پہ لوگانی نیمگ ءَ ءُ سیمو ءِ دوشی ئیں سرشپ ءِ گپ ءَ ہیال کنگ ءَ اتوں کہ آئی ءَ گوشتگ ات، اے واجہ سالونکے نوں پشترے ءَ کئیت، جنینانی نیام ءَ نندیت، ہنی ءُ سوت ءُ ہالو بیت، مارا باریں بئے کنت نہ کنت نوں۔ من انچو اندیم کتگیں تگرد ءَ چہ گوستوں۔ منی ناکوزاتکی ءَ من ءَ گپت دست ءَ ءُ تنا وہدے منی گہار ءِ توار مچت کہ ادا بیارے۔ جنکاں سالونک پیداکیں۔ ریڈیو بند بوت ءُ چاپ ءُ نازینک مچت۔ جنینانی تمبو ءِ دپ ءَ چہ گہار ءَ گپتگ ات منی دومی دست ءُ نازینک جنان ءَ گہار ءَ ءُ ناکوزاتک ءَ من ءَ برتگ ات جنینانی تمبو ءِ ایریں تہت ءِ سرا کہ آئی ءِ سرا نوکیں کمبلے پچ کتگ ات۔ کر ءُ کشاں سرجاہ ایر کتگ ات، ہمیشی ءِ سرا من نادینگ بوتگ اتوں۔ تمبو ءِ توکا سرجمیں تگرد پچ ات ءُ جنین ءَ پر ات۔ من ایشانی نیما گیش پجا نیاورتاں کہ کئے کئی جنینیں و کئے کئی گہاریں و کئے کئی ماتیں۔ تہت ءِ نزیک گورے گیشتر وتی اتاں۔ تروزات، ناکوزات، سیاد، ہمساہگ اتاں۔ ایشاں گوں نندگا منا ہلولو کتگ ات، ہارش گورا داتگ ات۔ پدا گڑا ہرکس تہت ءِ یک کشا اوشتان و منی سرا زھر دارگ بوتگ ات۔ ہمے نیاما سیمو ءَ منا یک و دو مکی جتگ ات و یک چنڈکے پاتکگ ات ئے۔ پدا من ہمے کہ چم چست کتگ اتاں، سیمو ءَ منا بروانکے داتگ ات و تژناکیں بچکندے لنٹانی سرا آورتگ ات ئے۔ آ دگہ نشتگ ات و سوت و چاپ کنگا اتاں و منی گہارا منی چنکی لنکوں کینی کتگ ات۔ درستاں وتی زھر داشتگ اتاں، منا داد اش کتگ ات و من چہ ہودا ہرک بوتگ اتوں۔ بلے ہودے ڈگانی کرے دیوان تا سہب برجاہ ات۔ من ہما 5 بجا پہ زوریں رضا گپتگ ات و جاہے تچک بوتگ اتوں۔ پدا سہبے سرا اینچکا کوکار و جاک تمتگ اتاں۔ بس ہا دیما ورگ گرادوکانی گپ و دیوان برجاہ ات۔ بلے اے ہاموشیا دیر نہ کتگ ات، ہمینچکا 11 بج بوتگ ات۔ لوگ ءَ ریڈیو چالو بوتگ ات، گونڈواں بندات کتگ ات ناچ و سہبت۔ ہمے وہدا من و منی نزیکی سنگتے کہ مئے مارکیٹ ءَ دکاندارے ات و مارکیٹ ءِ تہا منی ہمسرو و نزیکتریں مردم ات کہ ما یکے دومی ءِ کرا روا کتگ ات و مارکیٹ ءَ ابید ہم برے برے جمعہانی روچا ما دچار کپتگ اتیں۔ آئی ءَ وتی بیئر وارتگ ات و وتی مہر ءَ بے سوبی ءِ زنگ جتگ ات و من چیرکائی دو ٹال سگریٹ کشتگ ات و سیمو ءِ بچکند جیڑتگ اتاں۔ ما دوئیں چہ حجام ءَ 3 بجا پارگ بوتگ اتیں۔ پہ لوگ ءِ روگ ءَ سیمو ءَ پون کتگ ات و منا چرک کتگ ات ئے کہ واجہ شتگ سینگارگ ءَ، مرچی واجہ ءِ جنت ءِ روگ ءِ شپیں۔ آ گپ، آ محبت، آ مرگ و زند ءِ مسام درست شتاں۔ مرچی دگرے بگل ءَ کنت و ہمے وشی ءَ شتگ وتی سینگارگ ءَ۔ من ہشک و حیران جیڑگا اتوں، اے چون؟ نہ لوٹی نوں حیران بوہگی، بیا بلے اول من ترا چاریں۔ پیداک بہ پسیل ءِ دپا پیسر منا ٹیلیفون کن۔ من ترا اول سرا بگندیں، من ترا گوشتگ۔ من ہئو کتگ ات و ما در کپتگ اتیں کہ سنگت بیئر ءِ اسٹور ءَ مان ترتگ ات۔ انچو کہ آئی ءَ گوشتگ ات، دو بیئر بدے۔ منی دپ ءَ در اتکگ ات، سئے اش کن۔ اسٹور والا کہ گوں آئی ءِ گپ ءَ پاد آہگا ات، گوں منی گپ ءَ ہبکہ بوت و منی سنگت ءَ بس منی نیمگ ءَ چک جتگ ات، گوں اسٹور والا ءَ گوشتگ ات، سئے اش کن۔ چہ سنگت ءِ چارگ ءَ پد من وت ہم ہبکہ بوتگ اتوں۔ ما چہ لوگانی رسگ ءَ پیسر راہ تاب داتگ، پہ یک کتگ ات، نشتگ اتیں۔ آئی ءَ وتی بیئر پچ کتگ ات و چہ منی سگریٹ ءِ کشگ ءَ پد آئی ءَ گوشتگ ات، گورے گرم بیت۔ چد و پد ما چے وہدے پاد اتکگ اتیں، چے بوتگ ات، اے نیام ءِ وہد منی ہیالانی تہا چو تاموریں ندارگے ءَ نہ گیشتگ ات۔ تنا وہدے کہ چہ تاموریانی جنگل ءَ در اتکگ اتوں، تاں پترے ءِ سرا، کمبلے ءِ سرا، برے چپ و چاگرد ءَ سرجاہانی نیام ءَ من سالونکی دروشم ءَ نشتگ اتوں۔ ملا نکاح ءَ وانگا ات۔ اے وہد ءَ سیمو منی ہیالانی تہا شگوستگ ات۔ گوں بانوری سہت و زیوراں سوری کلہے ءَ منی سالونکی ءِ ہمبازگ ءَ وداریگ ات۔ بلے چہ ہیالانی ہاب بند ءَ گوزان ءَ آ شیرین بوتگ ات۔ من ءَ دست اش گپتگ ات، برتگ ات اش ہما لوگ ءَ کہ آ چہ جنین ءَ سر ماں چک ات۔ شیرو گوں بانوری ادلساں تہت ءِ سرا نشتگ ات، سرے جہل ات۔ انچو گوں نندگ ءَ کہ من سر چست کتگ ات، منی چم کپتگ اتاں سیمو ءَ کہ آئی ءَ منی چمانی تہا چارگ ءَ ابید ہم انچو درائی کتگ ات کہ من ءَ نہ گندگا انت۔ من پدا سر جہل کتگ ات، یکبرے پدا سرا چولے وارتگ ات و منی دپ ءَ بیئر ءِ تام اتکگ ات و من ہیالانی تہا ایر بکتگ اتوں۔ سیمو منی چمانی دیما ظاہر ات، گوں بانوریں گداں تہت ءِ سرا نشتگ ات و آئی ءِ کش ءَ نشتگیں کہ سیموئی چپیں کونڈ آئی ءِ راستیں کونڈ ءِ چیرا ات، آ من نہ اتوں۔ من وتی سر ڈک دیگ ءِ وہد ءَ ہیال کتگ ات کہ منی راستیں کونڈ شیروئی چپیں کونڈ ءِ سرا ات۔ دمانے ءَ پد مردم دراہان بوتگ اتاں و یک گلاسے شیر ہارگ بوتگ ات کہ کمکش منی دپ ءَ داتگ ات و کمو شیرین ءِ۔ لوگ سرجم ءَ ہالی بوتگ ات کہ من وتارا کمو گیگ کتگ ات، گوں شیرو ءَ گوشتگ ات کہ نہ لوٹی نوں لجے، پادا گلاسے آپ بدے۔ آئی ءَ ہچ نہ گوشتگ ات۔ تنا وہدے پدا دروازگ پچ بوتگ ات ءُ منی دزکچ ءَ را مئے ورگ گون اتنت۔ گوں ورگانی ایر کنگ ءَ آئی ءَ گوشتگ ات، تو جن ئے وتارا مکش، نوں اودا بت مبو، پادا بیا ورگ بوریت۔ من ءُ شیرو ورگ وارتگ ات۔ آئی ءِ گوہار ءَ ورگ برتگ اتاں ءُ نوں ما وتی مرادانی ہما منزل ءَ سر بوتگ اتاں کہ گیشتریں ورناہیں جنک ءُ بچکانی واہگ انت۔ چہ سہت ءُ زیورانی کشگ ءَ پد شیرو منی چماں انچو زیبائیں ساچشتے بوت ءُ منی چمانی روکیں ڈیوا ءَ را رژن بکشان بوت کہ من چشیں زیبائی ءِ گمان چہ ہچ جنک ءَ نہ کتگ ات۔ چہ سیمو ءَ ہم اناں۔ انچو گوں کش ءِ وپسگ ءَ آئی ءِ زلپانی وشبو ءَ من ءَ چہ وھدی کشتگ ات ءُ من آئی ءِ امبازاں دور داتگ ات۔ شپ ءَ کدی مارا وتی رازداری ءِ شاگ ءَ چنڈت، ہچ سما نہ کپتگ ات۔ شپ ءِ سیمی پاس ءَ آئی ءِ تریں بیکانی سارتی ءِ سما کنگ ءَ پد من کمبل ءِ تہا گین کشتگ ات، گوشئے من ءَ ڈونڈی ءِ بدیں بو نپس گیر کنگ ءَ ات۔ من ہنگو ہانگو گین کشتگ ات ءُ سما کتگ ات، داں بدیں بو چہ منی اندر ءَ پیداک انت۔ ہمے وہد ءَ آ منی نیمگ ءَ لیٹتگ ات ءُ دستے منی دلبند ءِ سرا ایر کتگ ات ءُ مارا واب ءَ وتی شاگ ءَ چنڈت۔ روان ایں۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔